أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع عصبتهاي مع السند كسر دواد ورك قلمني بي أعلن سيدة ميديا وقلمني ما يسنين أخذ بحساسي أين أوصو سعود فضلاً نلاتشوك حق حساسي أحل لبان ماهد سلاد أو ويرك قاضي سياسيين دورة هاي سلمر كاسين أفكا فرطي ريز الوزارة كوحقين كدل كماهد قوليت أو نقضي حل لبان كي أقوه الرئيي أو ما أنت لغو دورت مقالة دو مقدشي سلمر كاسين فرماجو أو قول غاري أنكور رأي حلبان مهد محمد سلاد أي ورر أفكا أيكو قاد السياسيين تا أيكو كلا أركتد الدوين يهين حيسة دكت نحيسة أهل السنة والجماعة يمامولك قلملوك مهد سلاد أي وحا أو سياسيين تاسوغو باقي إن أي فرها كلبحان حيسة دكت تاغن قلملوك إسلام مركاسينا آن لقرب سينين هقانك أهل السنة والجماعة أو شيغي إن أي كسو دولين نرام ديسان نمن كان قيلنا يا ولاليال وهدي أي في عن يهين ولادو إن قري لو ديبو أو حكم ملك جرا أفضوبتان هرتا ديغا نذي نكسو سمايا كدي باقر عيل إيا دو سمريب جهر جلنينا أيو يري حلبان مهد سلاد ولاليال فدنا هنو كيني ندد كان ديغا كيسي واجوغان أياغا أيا يقانا مسلحة دودا أياغا هرمر كودا كشاقين يا دبكينا إيا شددينا نغدا يا هدي سياسد داد اسكو هايسان ميشي جيران آدا أيو يري حلبان مهد سلاد maha salaad ayaa kamid ah siyaasiyinta sida weyn uga soo horjeeda in wada hadal lala galo hoggaanka sare ee Ahlusunnah wal Jamaa'ah ayada oo la rumaysan yahay in degmada Gurceel uga baxeen si miiska isfahamka wax loogu dhameeyo hadalkan ayaa waxa uu ku soo aadayaa xilli labada dhinac oo gudi ka dhax wada waan lagu rabo in lagu soo afjaro xiisada maalmo ka hor isku rogtay dagaal uu ka dhashay qasaare fara badan si kastaba ha ahaatee xildhibaan mahad salaad oo aan marnaba la gaban ra'yigiisa ayaa iminka si weyn uga soo horjeestay siyaasiyiin badan oo taageersan Ahlusunnah wal Jamaa'ah dhinaca kale mahad guuleed oo noqday xildhibaankii ugu horreeyey ee loo doortay baarlamaanka federaalka soomaaliya ra'iisul wasaare ku xigeenka dalka mahad maxamed guuleed qadar ayaa maanta ku guuleystay kursigii ugu horreeyey ee golaha shacabka kadib doorasho ka dhacday dugsiga tababarka ciidamada booliiska soomaaliya jeneraal kaahiye mahad guuleed ayaa ka adkaaday marwo mushtaq ibraahim yuusuf wuxuuna ku soo baxay codad aad u badan sida uu shaaciyay gudiga doorashada ee gobolada waqooyi ra'iisul wasaare ku xigeenka ayaa helay codad dhan 97 cod halka musharaxi la tartamaysay ay heshay 3 cod oo kaliya sidoo kale waxaa xumaaday hal cod natiijada soo baxday iyo guusha mahad maxamed guuleed qadar ayaa ahayd mid hore loo sii saadaalinayay oo la filayay maadaama uu isagu keensaday gabadha la tartamaysay doorashada qaybaha gobolada waqooyi ayaa sii soconaysa waxaana la dooranayaa kuraas kale ammaanka goobta ay doorashada ka dhacayso oo ah dugsiga tababarka ee ciidamada booliiska soomaaliya jeneraal kaahiye ayaa aad loo adkeeyay waxaana la geeyay goobta ciidan gaar ah oo ka tirsan kuwa booliiska ee dowladda federaalka soomaaliya goobta ay doorashada ka dhacayso waxaa sidoo kale shalay kormeeray ra'iisul wasaaraha soomaaliya mudane maxamed xuseen rooble oo bogaadiyey qaabka ay wax u socdaan doorashada xildhibaanada golaha shacabka ayaa ka duwan midda aqalka sare waxaana xildhibaanada cusub kursi kasta soo dooranaya ilaa 101 orgo oo ah odayaal si kastaba ha ahaatee lama oga xildhibaanada kale ee mucaaradka ah ee soo bixi doono farmaajo ayaa si weyn ugu farxay guusha mahdi guuleed qadar dhinaca kale biixi iimaan ciga ayaa mar kale dib loogu doortay xildhibaan ka tirsan golaha shacabka kadib doorasho ka dhacday magaalada muqdisho biixi oo horay ugu fadhiyay kursigaani ayaa ka adkaaday cabdiraxmaan xasan ismaaciil kaas oo kula tartamay doorasho ka dhacday dugsiga tababarka ee jeneraal kaahiye guddoomiyaha guddiga doorashada ee gobolada waqooyi soomaaliland qadar xariir xuseen oo shaaciyay natiijada ayaa sheegay in biixi iimaan ciga uu helay 91 cod halka cabdiraxmaan xasan uu isna keensaday 9 cod sidoo kalena waxaa halaabay hal cod xildhibaan biixi iimaan ayaa noqonaya mudanihii labaad ee loo doorto golaha shacabka waxaana ka horreeyay mahdi maxamed guuleed qadar oo ku soo baxay kursigii koowaad doorashada kuraasta gobolada waqooyi ayaa mar kale la sii anbaqaadaya iyadoo maalmaha soo socda la gudageli doono doorashada xubnaha kale ee soomaaliland sidoo kale waxaa la filayaa in doorashada ay dhankooda bilaabaan maamul goboleedyada dalka waxaana ugu horreeya koonfur galbeed oo ku qabanaysa baydhabo iyo baraawe si kastaba doorashada xildhibaanada golaha shacabka ayaa ka duwan midda aqalka sare waxaana xildhibaanada cusub kursi kastaa soo dooranaya ilaa 101 argo si kastaba ha ahaatee xildhibaanada cusub ee la dooran doona ayaa kala saari doona haddii ay mucaarad u bataan iyo haddii ay noqdaan kuwo farmaajaysan haddii ay noqdaan kuwo farmaajaysan farmaajo ayaa dalka mar kale dib u hoggaamin doono 4 sano oo kale fadlan dib u daa wararkeenii hore ee calansida media xog xasaasi ah kulankii shakiga abuuray ee Qayre iyo Cali Guudlaabe ku dhex maray magaalada Muqdisho
مدوغا مشرحين تمعارض كأوجبي أهان تودبجاب كأوجلي مدحوينا وقتي كدعي محمد عبد الله فرماجو أن كون رأي مدحوينا هدولة جبلت كهير شبيلي مدن علي قد لاوي حسين أو هولا شقا أجوغا مقالة مقدشة أيا كلان لقاطي رئيس الوزاري هوري صوماليا مدن حسن علي قيري وزير كي هوري أمنيغا حلبان محمد أبو كريسلو دعالي كلان كان أيا لوغا هدلي حالة ذا قد إدالك غاراهان أرما دورشوين كدالك رئيس الوزاري هوري صوماليا حسن علي قيري أيا مدحوينا علي قد لاوي أغو هرينتي كوبوغا ذيي هنان كده فرنان تاه اي ومامولي دور الشادة اقل كسره اي كدعي مقالة جوهر اسلامركا انا وحا لوغو فردي يا سيدي او ومامولي لها دورشوين كاقل كهوسي لفلي اي ان اي ككرد عدو جوهر اي مقالة بلدويني رئيس الوزاري هوري صوماليا او مدك آموس ناسي ياسد عيا امين كقران قل حوقان سميستي مادام مانتا دورا شدي اوغو الرئيسي اي قولها شعب كلاي كدعي سو مقالة مقدشو اسلامركا سينا حبنا كترسن قبلة وقوي لغو دوران دونو سيكستواها آهاتي حلبانا دي اوغو هرية ماانتا ها دي لدورتا ايا لكال اوغان دونا ساحيبا دا فرماجو كوا صوبيح دونا ايو كوا معارض كاه حسن علي قيري ايا امين كالان قل حوقن ودا اسلاماركاسينا وحاو دونا ايا ان حلبانا تاغيرسن او هلو دينا عكال رئيس الوزاري محمد حسين روبلي او تغي حارون تا اي كد عيسو دورشة دا بارلبانكا فيدرال كصومالي اي مقالة دا مقدشو رئيس الوزراء حكومة الحجارسين تم محمد حسين روبلي أي كورميري قبط أي كده عيسو دورشة حلبانة قولها شعبك أي قبلة وقوية سوماليلان تاس أو مانتا لو بلنسي يهي حارون تاني أي كده احتال دوكسيك تببرك بوليسك سوماليه دي جنرال كاهي رئيس الوزراء أي وربحين كده يستي قدقى مامولك دورشة قبلة وقوية أي سيد إيو سراكيش أمنيك دورشة إساقو كولا دردارمي إن أي سي هفن أم مامولان هوش دورشة أو لقرشين أيو إن أي مانتا دعضو دانكا كالتاليها عيدانك بوليسك صوماليا جنرال عبدي حسن محمد حجار أهنا قدوميها قدقى أمنيك دورشو إيكا يا رئيس الوزارة كوه ليي كورميركا أي كتغين قوبتا أي كده عيسو دورشة حلبانة قبلة وقوية أو دوان لشاعيها براعيدا كورميركا أو رئيس الوزارة روبلة كتغي دوكسيغة تببركا بوليسكا جنرال كاهية أيا وحا أو ادارنا أو كورغالي داقابكا لوسوغا يو أمنيغا قوبتا سي يو دردرغلين تهولها أمنيغا دورشو ينكا أو بوليسكا وحل سارين يهي رئيس الوزارة كحيقين كدالك مهدي محمد قوليد خدر إيه قدوميها قولها أقل كسري عبد حانشي عبد الله أياسي ودجر أهي أصو ساري هبراع دورشة ده حلبانة ده قبلة ده وقوي كدب خلاف مدد ديرادي أو هالكاسي كتاقنا سيدو كالوحا أو تليها عيدما ده بوليس كصوماليا جنرال عبد حسن حجار كورمير هوليد كتاقي هوقان كقاديد كبوليس سيلو دردر قليو هولها أو يالا عيدن كبوليس كقران كا سيكستوها آتي حلبانة ده قولها فدرال كصوماليا أيامان تكوودي أغو هرييي كدعي مقالة مقدشو لنا عكال ميدوغا مشترحين تمعارض كا او سيدد بان اسو ديباي فرماجة ايا دورشة دي سومال لان او قبي اهام بلابوبا يو شعب كا مقالة مقدشة ايا وحا كا صوهر اياب ايا اما كا كدب ماركي كوح دي اسكو مقا عاوضي ميدوغا مشترحين تا اي كو صور دمادين ان اي كا نغدان دورشة دا خلق هوس دا ودا يال او فرماجة كو بوبا يو كراس ترير وقويقا اه او ما انتا ماركي اوغو هرريس كا دعيس مقدشو فرماجة او موقضا انو اساقا سيدي او ادوان او مامولا يا دورشة داخل كهوسي ايا دردر قلي اي قرشي هيسا او كوبوا يا دورشة داخل كهوسي وحا سعود مقالة دا مقدشة ديار قروغي او قدن بي اي قوالة دا وقوي كهور انتا آناي ما تصوبحين حلبانا دي او قهري اي بارلبان كا فدرال كا سوماليا اسلامر كاسين اللعاكي دونا كوة تاقيرسن فرماجو اي هل كاسي كا صوبحا ارقل دورا نيسا حلبانا دا فدرال كا سوماليا ايا تببر حوغن لغو سي اي مقالة دا مقدشو اسلامر كان مال مهاندن بي هل كاسي كو حريسنايين داد كا سوماليا دا او رجكا قبي ميدو غا مشرحين تا ايا وحا كو يميد خرجب بيل اي والول اي كا قبان إن فرماجة كسو نقضو كرسيغا وسرعيا إيه دالكا سيكستباها أهاتي حلبانا دا قبلة دا وقوية هدي أي سوردا ميسترمان أيا لا أركي دونا إنتا تاغيرسن فرماجو إيه إنتا معارضة إيه كسوهر جيدو دagaistow ogow haddaadan halka qaybka noqon waxaad qaybka tahay dhibaatada dalka